بسم الله الرحمٰن الرحيم شروع ڪريان ٿو ان رب ڪريم جي نالي سان جيڪو نهايت ئي مهربان ۽ ٻاجهارو آهي. پيارو پاڪستان ٺاهي ويا جناب اعليٰ هاڻي مان تاريخ مان نظرون هٽايون هاڻي منهنجي نظر پاڪستان جي صوبي سنڌ تي آئي جنهن سنڌ جي سنڌو درياء کي سڪندر اعظم جي مورخن سنڌو ديس چئي پار ڪرڻ ناممڪن قرار ڏنو ان درياء ۾ مون کي واري ئي واري ملي جتي سنڌ ذوالفقار علي ڀٽو ۽ بينظير ڀٽو جهڙا سياستدان ڏنا. مون کي سنڌ جي انهي شهر ۾ زيادتي ٿيل صائمه جروار ملي، جتي سنڌ سنڌ ۾ ٻاهران آيل ٻارين کي ڀليڪار چيو. مون کي انهي شهر ۾ ارشاد رانجهاڻي جي لاش ملي، جتي سنڌ انصاف جي خاطري ڪرائيندڙ دعويدار ڏٺا، اتي مون کي انصاف لاء دربدر ام رباب ملي. جتي سنڌ محنتي هوشيار ٻارن کي جنم ڏنو، اتي مون کي ڪاپي ڪلچر جي صدا سر عام ملي. جتي سنڌ محبت ڪندڙ ماڻهن جي ڌرتي سڏايو، اتي مون کي بيڪا رسم ڪارو ڪاري جهري و ساري ملي. ها مون کي پاڪستان ڪرڪيٽ ٽيم سنڌي رانديگرن کان خالي ملي. مون کي ٿر جا تڙپندڙ ٻار نظر آيا. مون کي گم ٿيل ماڻهن جا والدين پريشان نظر آيا. مون کي وڏا وڏا چور جيلن کان فرار نظر آيا. ڪرپٽ ماڻهو سنڌ جا حڪمران نظر آيا. شراب کي ماکي بڻائيندڙ وزير نظر آيا. هاڻي نه روڪيو مون کي. هاڻي نه ٽوڪيو مون کي. هاڻي آئون چوندس نااهل اسان جو مالي يا گلشن ۽ گلن جو ڇا ٿيندو؟ نااهل اسان جو مالي يا گلشن ۽ گلن جو ڇا ٿيندو؟ بد ذوق جي هٿن ۾ باغ رهيو معصوم وڻن جو ڇا ٿيندو؟ ڪانون کي اجازت ڪان ڪان جي بلبل جي صدا تي آه بندش ڪانون جي کي اجازت ڪان ڪان جي بلبل جي صدا تي آ بندش هر شاخ تي چٻرو ويٺو آ انجام گلشن ڇا ٿيندو؟ جناب اعليٰ اڄ جي نوجوانن کي اهو انداز ڪمال اپنائڻو پوندو پنهنجي محنت سان زنده پاڪستان جو نالو روشن ڪرڻو پوندو ڇو جو ڇو جو اڄ به سٺي سوچ موجود آهي اڄ به سنڌ جي مهمان نوازي مشهور آهي اڄ به اسان جي ثقافت زنده آهي اجرڪ ۾ جيترا رنگ آهن اهي اسان جي مهن اسان جي محبتن جا رنگ آهن. اجرڪ ۾ جيترا نقش آهن اهي اسان جي وفائن جا نشان آهن جيڪي ڪڏهن مٽائڻ سان مٽجي نٿا سگهن. جيئي سنڌ جيئي پاڪستان.